مروچیگیں اے دومی درس توکا رمضان شریف فضیلت باریا۔ اے روایت ابن خزیمہ وتی صحیح توکا آورتا و امام ترمذی رحمت اللہ علیہ اشرا صحیح قرار داتا۔ اے رمضان فضیلت بارہاں چکاں، براتاں، عزیزاں، جواناں، کماشاں، واجہاں۔ حضرت سلمان رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی علیہ الصلوۃ والسلام شعبان آخری روچا کہ رمضان ء دگہ یک روچے پش کپتگ ات کہ باندا رمضان بہ بی، مرچیگیں روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے واز و نصیحت مارا کو رمضان استقبال واسطہ، پہ رمضان تیاری کنگ واسطہ۔ تو اولی کار کہ واجہ ارشاد فرمائیں، مردمانی اے ماہ مبارک بیگ و اے ماہ عظمت، اشی شان، اشی بزرگی بارہ واجہ فرمان کہ مردماں ماہ یہتہ رستہ، رمضان ماہ چترے چیرا شما داخل بیتگی، قد اظلکم شہر عظیم مبارک۔ مبارکیں ماہے۔ چنانچہ مسلمان اے ماہ کہ پر بی، ہر کدومی ء گوشی ترا مبارک بہ بی، مبروک علیک شہر رمضان، تقبل اللہ القیام والصیام۔ ہر مسلمانے چہ گلا، چہ وشیا، دومی مسلمانا اے ماہ مبارک بادی ء پیش کنت۔ تو واجہ فرمائیں، قد اظلکم شہر عظیم مبارک۔ اولی چیز کہ واجہ بیان کو، شب قدر ذکر کو، اے جلسہ تا، اے واز تا، اے حدیث توکا فرمائنتے، فیہ لیلۃ خیر من الف شہر۔ اے باز مزنیں ماہے، باز مبارکیں ماہے، باز عظیمیں ماہے۔ اے شہر اللہ ایں، اللہ را اے ماہ سکا دوست انت۔ اللہ اے ماہ وتی نام سرا کتا شہر اللہ۔ اے شہر عظیم مبارکین انت۔ مومناں، شمارا ہر کسارا، او جنیناں شمارا اے ماہ مبارک، مردیناں شمارا اے ماہ مبارک، او جواناں روچگ داروکیں شمارا اے ماہ مبارک، او عسکری و فوجی و اے جیش و اے جیوش و اے مجاہداں شمارا اے ماہ مبارک، اے مزدوراں شما کہ اے ماہ توکا روچگ داشتا مزدوری کن شمارا ہم مبارک۔ اے ماہ توکا یک شپے ہنچیں ہا کہ آئی نام لیلۃ القدر۔ اے شپ چہ 1000 ماہ اشی ثواب ہنگہ گیشتر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ چہ 1000 ماہ ہمے یکیں شپ اجر و ثواب کسے ء را کہ اللہ اے مبارکیں شپ ء نصیب بکن، آئی بزاں 80 و خوردے سالے ثواب و اجر و مزدان پہ وتی آخرت صندوق عمل ء جمع کتگ انت۔ براتاں، عزیزاں، منی واجہ ء امت ء را آگاہ کنگ ء واسطہ، تشویق کنگ ء واسطہ، رغبت دئیگ ء واسطہ، عزم و ہمت زیات کنگ واسطہ امت منی واجہ فرمائیں، اے ماہ معمولی مسمجھے، اے ماہ روچگ دارگا را اللہ یا ہر مومن و مسلمان سرا فرض کتا۔ شهر جعل الله صيامه فريضة وقيام ليله تطوعا۔ اے ہنچیں مبارکیں ماہے کہ اللہ تعالی یا اے ماہ تراویح را، قیام اللیل را اللہ سنت کتا۔ سبحان اللہ۔ اے کہ گوشن تراویح نبی علیہ الصلوۃ والسلام سنت مؤکدہ ایں، اے تاکید واسطہ گوشنتے، ہنچو کہ رمضان روچگ اللہ فرض کتا، ہمے دابا تراویح ہم اللہ مقرر کتگا۔ چنانچہ گوشی، وقيام ليله تطوعا۔ فرمائنتی، اے منی امت آگاہ ببے، اے منی امت آگاہ ببے، اے مبارکیں وقت پہ غفلت مگوازین، اے مبارکیں وقتا پہ بے خبری، پہ واب مگوازین، اے مبارکیں وقتا پہ غیبت مگوازین، اے مبارکیں وقتا پہ بے فائدگیں کاراں، لہو و لعب مگوازین۔ اے رمضان منٹ منٹ، ثانیہ ثانیہ، دقیقہ دقیقہ یا وتی واسطہ توشہ اعمال بکن، قیمتی بکن۔ زانے چطوریں ماہے؟ فرمائنتے، من تقرب فيه بخصلة، ہر کسے کہ آ نیکیں کار ذریعہ اللہ قرب حاصل بکنت، یعنی نفل عبادت ادا بکنت، اے رمضان نفل، كان كمن أدى فريضة فيما سواه۔ اے رمضان نفل اللہ ایدگہ ماہانی فرض جاگہ قبول کنت۔ تو دو رکعت نفل ونت، تو بزن دو رکعت فجر فرض ونت۔ تو چار رکعت نماز نفل ادا کو، تو بزن چار رکعت فرض ظہر ادا کو۔ یعنی نفل ثواب فرض جاگہ ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چونیں سخیے، چونیں دادگرے، چونیں انصاف واجہے۔ گوشی، او منی امت، نبی فرمائیں کہ منی ربا وتی دروازہ پچ کتا عطائے۔ گوشتگے، اے نبی، تئی امت اے ماہ تہا نفل بوانی، قیامت ما آ اے ماہ نفلاں گو فرضا یک جاگہ وزن کناں، برابر کناں۔ بگوش سبحان اللہ۔ من تقرب فيه بخصلة كان كمن أدى فريضة فيما سواه۔ اے و نفل حالیں کہ نفل فرضی بیت۔ گڑا فرض حال چی؟ آ کجا شتا رستا؟ گوشدار، گوشدار۔ قربان ببیں پہ وتی سخییں ربا، قربان ببیں ما پہ اے سخییں ماہا، قربان ببیں۔ گوشی، نرخ بالا کن، نرخ بالا کن۔ فرمائنتی، ومن أدى فيه فريضة، اگر کسے یک فرضی یا اے ماہ توکا ادا کنتیں، آئی بہ اے اندازہ ایں، كان كمن أدى 70 فريضة فيما سواه۔ اے ماہ یک ظہر چار رکعت فرض، اے دگہ ماہانی 74 رکعت برابر ایں۔ گویا کہ تو رمضان ظہر نماز گو جماعت ونت، تو بزاں شعبان و رجب ماہ 70 ظہر نماز ونت۔ بگو سبحان اللہ۔ و تئی اخلاص زیاد بہ بی، تئی نیت صاف بہ بی، تئی ترس خدا باز بہ بی، اے 70 ءَ اللہ پہ 700 ءَ، 700 ءَ را پہ 7 لکھ ءَ، 7 لکھ ءَ پہ 7 کروڑ ءَ، 7 کروڑ ءَ پہ 7 میلیون میلیارد ءَ اللہ را بارت و برابر کنت۔ ہے خدا، ہے خدا، چونیں سخی یے، چونیں سخی یے۔ او نوجواناں، او نوجواناں، کوشش کنے کہ رمضان ءَ پنچیں فرضاں گوں جماعت ءَ بوانے، نماز ءَ پائبند بے، نفلاں گیشتر بکنے، تہجد ءَ پائبند ببے۔ ہامین انت، روپگ ءِ ماہ انت، جم کنگ ءِ ماہ انت۔ بیا ایت، ہامین انت، سخاوت ءِ گوات کشگا ایں، سخاوت و عبادت ءِ مچاں چنڈگا انت۔ ہے، نا بے حساب رچگا انت۔ پر کنے وتی کپاتاں، پر کنے وتی پاتاں، پر کنے وتی ہینزکاں، پر کنے وتی قتلاں، پر کنے وتی ظرف و جاماں۔ سخاوت و سخاوت و چہ سخاوت؟ نفل بجائے فرض، و فرض یک کمترین 70 ایں۔ تئی نیت صاف ایں، تئی دل صاف ایں، اللہ ءِ ترس ہا، رضا ہا، اے 70 پہ 700 ءَ، 700 پہ 7 لکھ ءَ، لکھ پہ کروڑاں رو با عوض بی، بدل بی۔ یا اللہ، منی نوجوانانا فرض نماز پائبند بکن۔ منی مادران لوگ توکا نماز وقت سر وانگ توفیق بدے۔ یا اللہ، آیاں کہ تنبلی کتا، اے مبارکیں ماہ توکا آنی تنبلی و کسالت و سستی دور بکن۔ بچنڈ و کمبلان دور دے، برو پہ مسجد فجر نمازا۔ سحرا رند مواپس، عبادت بکن، تہجد بوان، نفل بوان۔ فرمائنتے، اے کجام ماہیں؟ امتارا شوق دئیگا ایں منی واجہ، رغبت دئیگا ایں امتارا۔ امت دل تہا رمضان محبت پیدا کنگا ایں۔ فرمائنتے، هو شهر الصبر، اے صبر ماہیں، اوپار ماہیں۔ تو گاہ وہدے مزدوری کنے تو نیگ بئے، گاہ وہدے تو ہنچیں حالتے ءَ بئے کہ تئی مزاج برابر نہ بی، تئی تحمل کم بی، پہ ہمے حال ءَ ہم صبر بکن، صبر بکن۔ هو شهر الصبر، اور صبر ہما عبادتیں کہ ثوابه الجنة، صبر ثمرہ جنتیں، صبر ثمرہ جنتیں، آئی بدلہ جنتیں۔ اللہ، اللہ، اللہ مارا درستان رمضان ماہ توکا چہ صابرین ہم بکن۔ بازے ہا نسواری انت، مشوکی انت، یا مثلاً چلیمی انت، حوصلہ از دست دینت، بے صبر بنت، جنگ و دعوا کننت، بجن و بچوپ کننت۔ نہ، اے ماہ تہا واجہاں، بی بیاں، صبر کنے، اوپار کنے۔ ورگ اڈ کنگا منی مات گوہارانا گرمی جنت، برے برے بے صبر بنت، صبر بکنے بی بیاں، چکاں، گوہاراں، نشارکاں، صبر کنے۔ تو زانے اے گرم تو ورگ اڈ کنے، افطاری و سحور اڈ کنے، اشی بدل اللہ ءَ پہ تو جنت اڈ کتا، جنت ترا رسی منی مات، منی بی بی، منی گوہار۔ فرمانتے، و شهر المواساة، ہمدردی ماہیں، ہرچی کہ تو وت ورئے، وتی ہمساہگ ءِ خیال ءَ بکن، وتی مہمان ءِ خیال ءَ بکن، فقیر و یتیمانی خیال ءَ بکن، بزگ و بیچارگانی خیال ءَ بکن۔ اے ہمدردی ءِ ماہ ایں۔ کوشش کن کہ غریبانی لوہیگ پر ببی، کوشش کن کہ غریب ہم یک افطاری با عزتیں وتی لوگا گوں وتی چکا وارت بکن، یک سحور با عزتیں شانیں گوں وتی چکا وارت بکنت، ہما غریب ترا دعائے خیر بکنت۔ هو شهر المواساة، ہمدردی ءِ ماہ ایں۔ چونیں ماہے؟ شهر يزاد في رزق المؤمن فيه، اللہ اے ماہ ءِ برکتا مومنانی رزقا زیاد کنت۔ مومنانی رزقا اللہ برکت دنت۔ چنانچہ تو بچار، اے مبارکیں ماہ ءِ تہا ہما فقیر تریں مردم ءِ تو سفرہ ءِ سرا برو، بچار، ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، ہما فقیر ءِ سفرہ ہم مزین ایں، ہما فقیر ءِ سفرہ ہم چرب و نرم ایں۔ نوں گوشدار کہ اے روچگ ءِ فضیلت و آداب، اشی اجر و ثواب چنکہ باز انت۔ من فطر صائما كان مغفرة لذنوبه، تو یک روچگ داروکے ءَ را افطار بواریں، اللہ تئی گناہاں معاف کنت۔ وعتق رقبته من النار، اللہ تئی گردن ءَ چہ جہنم ءَ آزاد کنت۔ اے دو۔ سیمی، وكان له مثل أجره، ہمینکہ اجر و ثواب کہ ہما غریب ءَ کہ تو افطار وارینے، آرا روچگ ءِ دارگ ءَ چنچو ثواب رسی، افطار وارینوک ءَ را، سحور وارینوک ءَ را ہاں ہمینکہ اجر و ثواب اللہ دنت، من غير أن ينقص من أجره شيء۔ اللہ پاک نہ روچگ داروک ءِ اجر ءَ کم کنت، نہ سحور وارینوک و افطار دیوک ءِ اجر ءَ۔ ہر کسی اجر ءَ اللہ پورا پورا کامل دنت۔ اللہ روچگ داروک ءَ ہم راضی کنت، افطار وارینوک ءَ ہم اللہ راضی کنت۔ چونیں سخی ذات۔ براتاں، صحابہ کرام وقتی کہ دی افطار وارینگ ءِ اجر اینقدر زیادیں، عرض کنگ ءَ لگتنت، یا رسول اللہ، ليس كلنا يجد ما يفطر الصائم۔ یا رسول اللہ، مئے لوگا بغیر چہ سیاہیں آپا نہ شیر ہا، نہ ناہ ہا، نہ بٹ ہا، نہ ورگ ہا، مئے کرا ہچی نی۔ بازیں ما ہمائیں کہ ہما سیاہیں آپ مئے لوگا ہا، دگہ ہچی نی۔ منی واجہ چے گو؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: يؤتي الله هذه الثواب من فطر صائما على تمرة أو شربة ماء۔ اگر تو روچگ داروکا یک دانگے نا دات و آئی وتی افطار کو روچگ، یا تو آرا گٹ آپ سادہیں وارینت و آئی افطار کو، یا آرا تو یک گٹ شیر دات و آئی افطاری کو، اللہ سبحانہ و تعالی اے اجر و ثواب داں۔ یعنی کجام؟ اللہ آرا جنت دنت، گردن ءَ چہ عذاب جہنم ءَ آزاد کنت، و ہمینکہ اجر کہ روچگ داروک ءَ رسی، ہمینکہ اجر ہمیں گٹ آپ وارینوک ءَ ہم رسی۔ بگش سبحان اللہ۔ باز عظیم ماہ چکاں، چکاں۔ هو شهر أوله رحمة، اولی حصہ ماہ رحمتیں، وأوسطه مغفرة، توکے 10 اے ماہ، یعنی دومی 10، آ مغفرت ماہ انت، 10 انت، وآخره عتق من النار، آخری 10، یعنی عشرہ سوم، اے ہمائیں کہ گردنانا اللہ مشت مشتا گردنانا امت محمد شہ جہنم آزاد کنت و حقدار جنتش کنت۔ اولی 10 رحمتیں، دومی 10 مغفرتیں، آخری 10 عتق من النار۔ اگہ کسی لوگا مزدورے ہا کار کنت، یا نوکرے داشتگی، یا خدامہ داشتگی، آ مومنی روچگ داروکے، آ آئی کارا سبک کنت، آرا چنکہ ثواب رسی مالکارا؟ فرمائنی، آ ارباب اے ثواب رسی، غفر اللہ لہ، اللہ تعالی آ ارباب درستیں گناہانا معاف کاں، بخاطر اشی کہ آئی ہما روچگ داروکیں وتی خادم و خادمہ سرا آئی کارارا نیم کتا یا نرم کتا۔ و اللہ تعالی اے ارباب گردن چہ جہنم آزاد کاں۔ و اعتقہ من النار۔ چار کار منی نبی فرمائیں، براتاں، چکاں، منی ماتاں، شما خصوصی توجہ کنے، چار کار زیاد بکنے ماہ توکا۔ دو کار ہمایاں کہ شمارا دگہ ہچ چارہ نے، باید آ کاراں بکنیت۔ دگہ دو کار ہمایاں کہ آیاں شما انجام دئی، اللہ چہ شما راضی بی، شمئے رب چہ شما راضی بی۔ آ اولی کار دوئیں، فشہادۃ ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد یحیی و یمیت و هو علی کل شیء قدیر۔ اشی وردا، اشی ذکرا، اشی تکرارا باز بکنے۔ واستکثروا، باز بکنیت، باز بوانے اشرا۔ و دومی چیز کہ شمارا باز کنگی ایں، استغفار بلوٹی چہ وتی ربا، ربنا اغفر لنا ولوالدینا، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ، استغفر اللہ العظیم الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیہ۔ یا ہنچو استغفر اللہ، استغفر اللہ، 500 بار، 1000 بار، باز اشی ءَ را بگوشے اے مبارک ماہ توکا۔ یا اللہ منی گناہاں معاف بکن، یا اللہ منی گوستگیں سال و ماہانی جرمان درگزر بکن، طلب معافی چہ رب بلوٹے۔ اے کارا باز بکنی۔ و دگہ دو کاراں کہ آ شمارا کنگیاں، آ کجاماں کہ آیانی کنگا بغیر شمارا دگہ ہچ راہ نیستیں؟ آ ایشیں کہ اللہم انی اسألک الجنہ فتسألون اللہ الجنۃ، اللہم ارزقنا الجنہ، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ جنت چہ اللہ بلوٹے و چہ جہنم اللہ پناہ بلوٹے۔ فتسألون اللہ الجنۃ وتعوذون بہ من النار، چہ جہنم پناہ بلوٹے۔ آخری گپ کہ منی واجہ اے شعبان روچ تقریرا صحابیانا جمع کتگ ات و واجہ تقریر کو، فرمائنتی، منی امت گوش دار، ومن سقا صائما، ومن سقا صائما سقاہ اللہ من حوضی شربا۔ ہر کسے کہ روچگ داروکا افطار بوارینی، آپ بوارینی، شربت بوارینی، شیر بوارینی، خلاصہ صائم ءَ یک چیزے بدنت بوارینیتی۔ تو منی نبی ءَ گوشت کہ من ای چیز ضمانت دوں آ شخصارا کہ سقاہ اللہ من حوضی شربا، روچگ داروک شربت وارینوک، روچگ داروک آپ وارینوک، روچگ داروک شیر وارینوک، روچگ داروک افطار و سحور دئوک واسطہ فرمانتے، قیامت روچا اللہ آ منی امتارا، یعنی روچگ افطار دیوکارا، سحور دیوکیں صائم امتارا، قیامت روچا اللہ چہ منی حوضا، چہ ما شیرکنیں آپا اللہ آرا سیراب کنت، ہنچو وارینیتی ای محشر تنیگی تہا کہ لا یظمأ حتی یدخل الجنہ۔ گوں ہما یکیں گلاس ءَ حوض کوثر ءَ کہ اللہ ءِ نبی آرا وارینیتی اودا اللہ آرا داں، لا یظمأ حتی یدخل الجنہ، آرا تنیگ تن نگری تاکہ جنت ءَ داخل ببی، سیر آبیں، سیر آبیں۔ اے ہما محشر میدان انت کہ مردماں تا کونڈا ہیداناں، بازے تا ناپگ ءَ ہید انت، بازے تا سینہ ءَ ہید انت، بازے تا گردن ءَ ہید انت، بازے ہیداں چہ سربرا سرا گوزنت و چو دریائے آپ ءِ ڈولا موج جننت۔ لیکن اے روچگ داروک افطار دیوکارا اللہ محبوب نبی توار کنت، بوتی محبوبیں دستاں آرا چہ وتی حوضا سیراب کنت، تا جنت بپتری آرا دوبارہ تنگی نام نشان نزانت۔ دوستاں، مرچیگیں درس، اے رمضان دومی درسے، توجہ بکنیت۔ اللہ تعالی مارا شمارا اے ماہ مبارک عزت دئیگ توفیق بدنت۔ اللہ تعالی مئے شمئے درستانی مشکلاتانا آسان بکنت۔ بیمارانی واسطہ دعا بکنے، مخصوصاً منی وتی واسطہ ہم دعا بکنے کہ کموکے منی پاد زخم انت و تکلیف انت، دعا بکنے اللہ اے زخمارا وش بکنت۔ و دگہ ہرچ قسمیں بیمار ہر کجا کہ ہستاں، ہر قوم و ہر زبان و ہر ملک و ہر در و ہر دیوار و ہر آپ و چاہ و برزی و بلندگ و شیپ و کور و پٹ و ڈال و میدان و جو و فضا، ہر کجا کہ بیمارے، اسپتالاں، لوگاں، خیمیاں، ہر جا کہ ہستن مومن مسلمان، آ اللہ توار کنگاں، شفا لوٹگاں، شما درو دعا بکنے، اللہ درستیں بیمارانا شفای کاملہ بدن۔ اللہ تعالی شعیبی ماتارا صحت کاملہ عاجلہ بدن۔ دگہ دو سے بیمارا آیاں تلفون کتا، درخواست دعائش کتا، آیانی واسطہ دعا بکنے، اللہ تعالی آ بیمارانا شفا بدن۔ یکیا درخواست داتا کہ منا اولاد نبی، دعا بکنے اللہ تعالی اے بے اولادانا اولاد بدن، قرضدارانی قرضاں ادا بکن، و درستیں رپتگان گذشتگانانی واسطہ دعا بکنے۔ اللہ سبحانہ و تعالی مئے کوہنین و نوکین و کسانیں مزنیں، مردین و جنین، پیر و جوان، ہرچی کہ مئے احباب و احبہ و محبین، دوست، مئے مرید، مئے شاگرد، مئے شیخ، مئے استاد، مئے پیر، ہر احبابے ہر کجائے دنیا کہ ہستیں، اللہ تعالی تمامینانی قبرا شہ جنت باغ باغ بکن۔ اللہ تمامی رفتگانا بہترین معاملہ بکنت و درستانی روحا اللہ تعالی مقام علیین توکا گوں نبیین، صدیقین، صالحینانی روحا اللہ تعالی یک جاگہ خوشحال بکنت۔ و یا اللہ، اے ما دعا لوٹیں، مئے دعایاں وتی دربارا قبول بکن یا رب العالمین۔ مردم پریشان ہم مالی حالتا، دگہ مشکلات ہا، یا اللہ مردمانی مالی مشکلات